ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئۇيغۇر تېلېۋىزىيىسىنىڭ كۈندىلىك خەۋەرلىرىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. خىتاينىڭ ئالىي مەكتەپلەردىكى ئاتالمىش ئىككى يۈزلىمىچىلەرنى تازىلاش ھەرىكىتىدە نۇرغۇن ئۇيغۇر ئوقۇتقۇچىلار زەربە يېگەن. ئۇيغۇر پائالىيەتچىلەر ھەرىكەتتە. قىرغىزىستاندا ئۇيغۇر تارىخىي مەدەنىيەت مۇزېيى ئېچىلماقتا. ئۇيغۇر گىمناستىكا ماھىرى نارىمان قۇربانوف ئىتالىيەدىكى مۇسابىقىدە كۈمۈش مېدالغا ئېرىشتى. تۆۋەندە دىققىتىڭلار خەۋەرلىرىمىزنىڭ تەپسىلىي مەزمۇنلىرىدا بولسۇن. زىمىستان تورىنىڭ خەۋىرىدە خىتاي كومپارتىيىسى ئوقۇتقۇچىلارنىڭ شەخسىي ھاياتىنى تەقىب قىلىش، خىزمەتداشلارنى ئۆزئارا بىر-بىرىنى پاش قىلىشقا رىغبەتلەندۈرۈش قاتارلىق رەزىل ۋاسىتىلەر ئارقىلىق ئىشەنچسىز دەپ قارالغان ئۇيغۇر ئوقۇتقۇچى ۋە ئالىي مەكتەپ كادىرلىرىنى كەڭ كۆلەملىك تازىلىغان. خەۋەردە بۇ ھەرىكەتنىڭ نەتىجىسىدە ئالىي مەكتەپلەردىكى نۇرغۇن ئۇيغۇر تەتقىقاتچىلار، ئوقۇتقۇچى ۋە كادىرلارنىڭ ئاتالمىش بۆلگۈنچىلىك، تېررورلۇق ۋە رادىكاللىق بىلەن ئالاقىسى بار دەپ ئەيىبلىنىپ تۇتقۇن قىلىنغانلىقى، ھەتتا ئۆلۈم جازالىرىغا ھۆكۈم قىلىنغانلىقى، ھەرقايسى ئالىي مەكتەپلەردىكى ئوقۇتقۇچى ۋە مەكتەپ خادىملىرىنىڭ دىنىي ئېتىقادىي ئەھۋالى تەكشۈرۈلۈپ، ئىسلامغا مۇناسىۋەتلىك ئۈن-سىن ماتېرىيالى ياكى قۇرئانى كەرىم ساقلىغان، باشقىلارغا ئۇيغۇر تىلى ئۆگەتكەن كىشىلەرنىڭمۇ جازالانغانلىقى، ئالىي مەكتەپنىڭ تارقاتقان ئوقۇتقۇچى ۋە كادىرلارنى باھالاش خىزمىتىنى چوڭقۇرلاشتۇرۇش ھەققىدىكى ئۇقتۇرۇشىدا ئالاھىدە ھەربىي نازارەت ۋە باھالاش گۇرۇپپىسى تەشكىل قىلىش ئوتتۇرىغا قويۇلۇپ، ئوقۇتقۇچى ۋە كادىرلارغا قارىتا ئالاھىدە باھالاش ئېلىپ بېرىش تەلەپ قىلىنغانلىقى تەكىتلەنگەن. خەۋەرلەردە ئىلگىرى سۈرۈلۈشىچە، خىتاي دائىرىلىرى ئاتالمىش ئىككى يۈزلىمىچىلەرنى بېكىتىشتە ئوقۇتقۇچى ۋە كادىرلارنىڭ بۇرۇن دىنىي پائالىيەتلەرگە قاتناشقان-قاتناشمىغانلىقى، دىنىي ئىدىيەلەرنى تارقاتقان-تارقاتمىغانلىقى، ئاتالمىش خاتا ئىدىيە، خاتا سۆز، خاتا ئەمەللەردە بولغان-بولمىغانلىقى، كۈندىلىك تۇرمۇش، خىزمەت ۋە تەتقىقات ئىشلىرىدا نازۇك سىياسىي مەسىلىلەرگە تۇتقان پوزىتسىيىسى ۋە ئىپادىسى تەكشۈرۈلۈپ، دائىرىلەر يەنە ھەر بىر كىشىنىڭ ئاتالمىش تېررورلۇق، زوراۋانلىق، بۆلگۈنچىلىك، ئاشقۇنلۇق ھەققىدىكى كىتاب، ئۈن-سىن ماتېرىياللىرىنى كۆرگەن-كۆرمىگەنلىكى، ساقلىغان-ساقلىمىغانلىقىغا دائىر سانلىق مەلۇمات توپلىغان. يېقىنقى 2 يىل ئىچىدە قانچە ئوقۇتقۇچى ۋە ئالىي مەكتەپ كادىرىنى جازالىغانلىقى تىلغا ئېلىنمىغان. ئەمما چەت ئەلدىكى ئۇيغۇر گۇرۇپپىلىرىنىڭ قەيت قىلىشىچە، نۆۋەتتە ئۇلار خىتاي ھۆكۈمىتى تەرىپىدىن تۇتقۇن قىلىنغان، قاماققا ھۆكۈم قىلىنغان، ئىز-دېرەكسىز يوقالغان ياكى ئۆلۈم جازاسى بېرىلگەن 400دىن ئارتۇق ئۇيغۇر زىيالىيسىنىڭ تىزىملىكىنى تۇرغۇزۇپ چىققان. 29-ئىيۇل كۈنى لوس ئانژېلېس قانۇنىي ياردەم فوندى جەمئىيىتى ئۆزىگە ئەزا بولغان ئادۋوكاتلار ئۈچۈن بىر قېتىملىق ئۇيغۇر كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى تېمىسىدا ئىلمىي لېكسىيە پائالىيىتى ئۆتكۈزدى. بۇ يىغىلىشقا ئادۋوكاتلاردىن 15تەك كىشى قاتناشقان بولۇپ، ئەركىن سىدىق ئەپەندى ھازىر لوس ئانژېلېس رايونىدا خىتاي تىلىدا ئۇيغۇرلارغا ئائىت ۋىدېئولارنى ئىشلەپ، نەق مەيداندىن تارقىتىپ ئاكتىپ پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان ئىنتىزار ۋە يەھۇدىيلار دۇنيا كۆزىتىش تەشكىلاتىنىڭ دىرېكتورى قاتارلىق جەمئىي ئۈچ كىشى نۇتۇق سۆزلىدى. لېكسىيە مەزمۇنى قاتناشقۇچىلارنى جەلپ قىلىپلا قالماي، ھەيران قالدۇردى. گەرچە يىغىن 1 سائەتلىك بولۇش پىلانلانغان بولسىمۇ، چۈشلۈك دەم ئېلىش ۋاقتى بولۇپ كەتكىنىگە قارىماي، يىغىنغا كەلگەنلەر ئاخىرغىچە مىدىرلىماي ئولتۇردى. يىغىن ئاخىرلاشقاندا ئەركىن سىدىق ئەپەندى ئادۋوكاتلاردىن شى جىنپىڭ قاتارلىق قاتىل خىتاي رەھبەرلىرى ئۈستىدىن خەلقئارالىق سوتقا ئەرز قىلىش مەسىلىسى ھەققىدە مەسلىھەت سوراپ، ئادۋوكاتلارنىڭ ناھايىتى يۇقىرى ئۆلچەمگە ئاساسلىنىپ، قانۇن بويىچە ئىش قىلىدىغان بولغاچقا، خىتاينىڭ ئۇچۇر كونتروللۇقى جەھەتتە نەقەدەر تىرىشچانلىقلارنى كۆرسىتىۋاتقانلىقىنى، ئۇيغۇرلارغا ئائىت ئۇچۇرلارغا مۇئامىلە قىلىشتا غەرب ئۆلچىمىنى ئەينەن قوللىنىش ئادىللىق بولمايدىغانلىقىنى تەكىتلىگەن بولسىمۇ، ئادۋوكاتلار، بىز چۈشىنىمىز، ئەمما ئىلاجىمىز يوق. بىز قانۇنىي قائىدە بويىچە ھازىرچە ئۇيغۇرلار دۇچ كەلگەن تەقدىرنى مەدەنىي قىرغىنچىلىقتىن يۇقىرى دەرىجىگە كۆتۈرەلمەيمىز، دېگەن. ئەركىن سىدىق ئەپەندى غەربلىكلەرنىڭ ئۇيغۇرنىڭ دۇچ كەلگەن تەقدىرىنى ئىرقىي قىرغىنچىلىق دەرىجىسىگە كۆتۈرۈپ مۇئامىلە قىلغۇچە، شەرقىي تۈركىستاندا يەنە نەچچە مىليون ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنىڭ جېنىدىن ئايرىلىپ قېلىشىدىن قاتتىق ئەنسىرەيدىغانلىقىنى بىلدۈرگەن. قىرغىزىستان پايتەختى بىشكەك شەھىرىنىڭ ئەتراپىدىكى ئالاتاۋ يېزىسىدا ئۇيغۇر تارىخ مەدەنىيەت مۇزېيى ئېچىلىش تەييارلىقلىرى پۈتكەن بولۇپ، يېقىنقى 20 يىلدىن بۇيان قىرغىزىستاندىكى ئۇيغۇر جامائىتى تەرىپىدىن يىغىۋېلىنغان ئۇيغۇر مىللىي چالغۇ ئەسۋابلىرى، ئۇيغۇرلارنىڭ كۈندىلىك تۇرمۇشىغا دائىر بۇيۇملار، شۇنداقلا ئۇيغۇر خەلقىنىڭ ئىجتىمائىي تارىخىغا دائىر بۇيۇملار كۆرگەزمىگە قويۇلغان ئىكەن. قىرغىزىستان ئۇيغۇرلىرىنىڭ ئىتتىپاق جەمئىيىتى يېقىنقى 30 يىلدىن بۇيان ئۇيغۇرلارنىڭ تىل-يېزىقى، تارىخى، مەدەنىيىتى ۋە ئۆرپ-ئادەتلىرىنى ساقلاش ۋە راۋاجلاندۇرۇش جەھەتلەردە زور تىرىشچانلىق كۆرسىتىپ كەلگەن. ئىلگىرى تۈرلۈك سەۋەبلەر تۈپەيلى قىرغىزىستاندا ياشاۋاتقان 70 مىڭدىن ئارتۇق ئۇيغۇر ئاھالىسى جامائەت ئىشلىرىغا ۋە ئۇيغۇرلارنىڭ مىللىي مەدەنىيەت پائالىيەتلىرىگە ئارىلىشىپ كېتەلمىگەن. بۈگۈنكى كۈندە ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندىكى ئېغىر ۋەزىيەت تۈپەيلىدىن قىرغىزىستاندىكى ئۇيغۇرلار، بولۇپمۇ ئۇيغۇر ياشلىرى ئۆزلىرىنىڭ ئانا تىل-يېزىقى، تارىخى ۋە مەدەنىيىتىنى يەنىمۇ چوڭقۇر ئۆگىنىشكە، مىللىي كىملىكىنى يەنىمۇ كۈچەيتىشكە تىرىشماقتا. قىرغىزىستاندىكى ئۇيغۇر زىيالىيسى يارمۇھەممەت ئابدۇللايېۋ شەرقىي تۈركىستاندىكى مەكتەپلەردە ئۇيغۇر تىلى ئەدەبىياتى دەرسىنىڭ چەكلەنگەنلىكىنى، ئۇيغۇر پەرزەنتلىرىنىڭ ئۆز تارىخىدىكى مەشھۇر شەخسلەرنى بىلىش ۋە ئۇلاردىن ئۆگىنىش پۇرسىتىدىن مەھرۇم قالدۇرۇلغانلىقىنى سۆزلەپ، مۇشۇنداق بىر پەيتتە قىرغىزىستاندا ئۇيغۇر تارىخىي مەدەنىيەت مۇزېيىنىڭ ئېچىلىشى قىرغىزىستاندىكى ئۇيغۇر ياش ئۆسمۈرلىرىنى ۋەتەنپەرۋەرلىك تەربىيىسى ئىشلىرىدا مۇھىم رول ئوينايدىغانلىقىنى تەكىتلىگەن. قازاق ئاخبارات بيۇروسى ئاگېنتلىقىنىڭ خەۋىرىدە، 21 ياشلىق ئۇيغۇر يىگىتى نارىمان قۇربانوفنىڭ گىمناستىكىنىڭ ئات ئۈستىدىكى ھەرىكەت تۈرى بويىچە كۈمۈش مېدالغا ئېرىشكەنلىكى خەۋەر قىلىنغان. 3-ئىيۇلدىن 14-ئىيۇلغىچە ئىتالىيەنىڭ نېئاپول شەھىرىدە ئوقۇغۇچىلار، ياشلارنىڭ تەنھەرىكەت ئويۇنلىرى بويىچە 30-قېتىملىق يازلىق دۇنيا مۇسابىقىسى ئۆتكۈزۈلگەن بولۇپ، 18 تۈرى بويىچە 112 مەملىكەتتىن 6000غا يېقىن تەنھەرىكەتچى قاتناشقان. ئومۇمىي نەتىجىلەر بويىچە قازاقىستان كوماندىسى بىر ئالتۇن مېدال، بەش كۈمۈش مېدال ۋە بىر مىس مېدال بىلەن 25-ئورۇننى ئىگىلىگەن. مەلۇم بولۇشىچە، ئالمۇتا شەھىرىدە ياشاۋاتقان نارىمان قۇربانوف 5 يېشىدىن تارتىپ گىمناستىكا بىلەن شۇغۇللانغان. ئۇنىڭ دادىسى ھۈسەنجان قۇربانوفمۇ شۇ ساھەنىڭ ماھىرى بولۇپ، نارىماننىڭ ئېرىشكەن ئۇتۇقلىرىدا چوڭ رول ئوينىغان ئىكەن. نارىمان قۇربانوف ئۆتكەن يىلى ئاۋسترالىيەنىڭ مېلبورن شەھىرىدە ئۆتكۈزۈلگەن دۇنيا مۇسابىقىسىدە ئالتۇن مېدالغا ئېرىشكەن ئىدى. ئۇ ئات ئۈستىدە موللاق ئېتىش ھەرىكەت ئۇسۇلى بىلەن دۇنيا گىمناستىكا تەنھەرىكىتى ساھەسىدە يېڭىلىق ياراتقان ھەم ئۇنىڭ تېخنىكىسىغا گىمناستىكا فېدېراتسىيىسى تەرىپىدىن قۇربانوف دەپ نام بېرىلگەن. خەۋەرلىرىمىزنى كۆرگىنىڭلارغا رەھمەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش. ئاللاھقا ئامانەت.